Nous avons en ligne avec nous le docteur Omar El-Araqi, il est allergologue et il dirige le centre d'exploration respiratoire d'allergologie du ronflement, un des centres sur Casablanca. Bonjour docteur, merci d'être avec nous en ligne. Bonjour, je vous remercie. Marhaba avec Sidi. Alors, ce matin, nous faisons avec vous le point sur les apnées du sommeil. Les apnées du sommeil, justement, on va vous laisser expliquer ça parce que quand on dort, est-ce que la personne sait qu'elle fait de l'apnée ou pas? Et qu'est-ce que c'est exactement de l'apnée du sommeil? Alors, en général, les gens qui souffrent d'apnée du sommeil ne sentent pas qu'ils font des apnées du sommeil. En général, c'est des gens qui se plaignent de ronflement. Donc, الناس يكون تيتشكاو اكثر بالشخير. ماشي هما اللي تيتشكاو بالشخير، الناس اللي تينعسوا قدامهم اللي تيقولوا بان كاين واحد الازعاج بالنسبه لهذا الشخير. بالنسبه لانقطاع التنفس قليل جدا من الناس تيحسوا بها. شنو هو انقطاع التنفس؟ انقطاع التنفس هو الانسان فاش يكون تينعس تيوقع واحد انقطاع جريان الهواء على مستوى البلعوم الانفي، اذا على مستوى الحلق والحنجره تيوقع واحد الانسداد اللي ما تيخليش الهواء يدوز. هذا المرض بزاف الناس ما تعرفوش، خصنا نعرفوا بان هذا مرض شائع اللي هو تيصيب 5 حتى 10% من الناس. Alors دكتور العراقي، هذا الانقطاع عن التنفس واش كيبان غير بالشخير؟ والشخير هو اللي كيبين انقطاع التنفس. هو من الاعراض والمضاعفات اللي كاينين في هذه الامراض هو انه تيكون ماشي لازم يكون هذا الشيء كله اللي غنقول، مي من الاعراض اللي يمكن لهم يكونوا هو السمنه البدانه، هو انه الانسان فاش تيفيق في الصباح تيفيق دائما واخا تيكون ناعس 10 سوايع تيفيق تيحسب راسو عيان، دونك يعني une certaine fatigue au réveil. كاين واحد الاشتداد النوم النهاري وازدياد احتمالات النوم في اوضاع غير مناسبه. مثلا تيكون تيسوق يمكن يوقف غير في اللي كان عنده النوم يزداد بزاف، يمكن يوقف غير في الفروج ويمكن له ينعس. يمكن يفيق بالليل باش يمشي يدير تبول خلال الليل، يمكن يفيق بالليل ويحس براسو بحال يتقج. مي هاد الاعراض ماشي بالضروري كلهم يكونوا. اذا امام اي شخص اللي عنده الشخير خصنا نفكروا بان يمكن يكون عنده انقطاع التنفس، والاحتمالات يتزادوا كل ما تزادوا الاعراض كالبدانه، كما قلت رجوع الفك الفموي السفلي الى الوراء، سكون ابل اون ريتروغناسي، او مثلا اللي كان عنده لو كو كور اي لارج، اللي كان عنده العنق ديالو صغير. هادو من الاعراض اللي يمكن تيجعلونا نخمو بان كاين انقطاع التنفس. يعني على كل الحال اللي كان الانسان اللي عنده الشخير خصو يمشي يشوف اخصائي باش يشخص الحاله ديالو. اوكي، الوغ دكتور العراقي، بعد ما حتى الاطفال كنسمعوهم كيشخروا، واش يمكن هذا انقطاع التنفس خلال النوم يكون حتى عند الاطفال؟ يمكن له يصيب الاطفال بالحق، ماشي بكثره، مي الاغلبيه الاطفال اللي تيكونوا تيشخروا يمكن يكون عندهم التهاب في الانف رينيت، ولا تيكون عندهم تيسميو الجلود لي فيجيتاسيون. ابسوليومون داكور. بارابور نرجعوا بالنسبه لانقطاع التنفس، بالنسبه للمضاعفات اللي هي خطيره جدا بالنسبه للانسان، حيث الانسان فاش يكون عنده انقطاع التنفس يكون عنده تجزؤ النوم، واخا تيكون تينعس 10 سوايع ما تينعسش بطريقه مريحه. اذا النفس العميق تينقص، ولا غدا داكشي تيفيق عيان. اذا اكثر احتمال في العمل يمكن له يدير شي حديث شغل حيت اللي دا النعاس وما كانش رد البال، يمكن له اللي كان تيقطع بشي خدام في لامنويزري مثلا شي حاجه يمكن له يقطع، ولا شي واحد اللي كان تيسوق، وخاصه الناس اللي تيسوقوا الطوموبيلات ولا السائق المهني يمكن له يكون تيسوق يدير النعاس. هذه بالنسبه للنوم. بالحق كاين بزاف الاعراض اللي هي خطيره بالنسبه للشرايين، اكثر احتمال ارتفاع الضغط الدموي، اكثر احتمال حادث دماغي، اكثر احتمال سكته قلبيه. اذا هذه الامراض خطيره على المدى الطويل، ما تنقولش في عام ولا شي حاجه، بالحق على راس 10 سنين 15 عام 20 عام يمكن تطور هذه المضاعفات. يمكن لهم الناس عاوتاني يتشكاو بالام في الراس، يمكن لهم يكون ضعف جنسي، وحتى الموت المفاجئ. D'accord. Alors, par exemple, il y a plusieurs conséquences, il y a plusieurs symptômes. Comment est-ce que les gens n'arrivent pas un petit peu trop tard chez vous? Et parce que face à ce nombre de symptômes et à ce nombre de conséquences, comment se situer, comment savoir qu'il faut aller voir un allergologue?
C'est pas un allergologue. Alors, je suis allergologue, mais je suis aussi somnologue. D'accord. Il faut voir quelqu'un qui est spécialiste dans le sommeil. Donc, en fait, les gens doivent consulter quand ils souffrent de ronflement. Maintenant, s'il y a un ronflement tout simple, il n'y a rien qui accompagne, il y a toujours un risque d'avoir d'apnée, mais qui est plus faible. Maintenant, s'il y a plus de symptômes, ce que j'ai décrit, plus il y a des symptômes, plus le risque est élevé. Mais moi, je conseille tout. Donc, il y a un ronflement, il y a un douche-chahir, يمشي عند اخصائي ويشوف معاه شنو هما الاحتمال اللي عنده باش يكون عنده انقطاع التنفس. Alors docteur العراقي, on a l'impression que ابتداء من واحد السن كل شيء عنده شاخر, كل شيء كيشخر. Oui, c'est vrai que il y a une personne sur 5 est ronfleur et une personne sur 5 ronfleurs est apnéique. Donc c'est pour ça que je vous ai dit tout à l'heure 5% الاشخاص يمكن لهم يعانيوا من انقطاع التنفس. اذا الشخير يمكن له يجي غير الانسان اللي كان عنده غير البدن يمكن يشخر، مي يمكن يكون عنده الشخير زائد انقطاع التنفس. اذا اي انسان اللي عنده الشخير خصو يشوف الاخصائي، هو اللي غيقدر يشخص ليه ويعرف واش كاين. اذا الاخصائي شك بان كاين انقطاع التنفس، هناك خصو يدار واحد الاله اللي تيبات فيها بالليل اللي سميتها لا بوليسومنوغرافيا اللي تتمكن هذه الاله تحليل جوده النوم والتنفس، وتتمكننا مراقبه الوظائف الفيزيولوجيه للمؤشرات اللي يمكن لها تبين لنا تظهر لنا واش كاين انقطاع التنفس. نشوفوا فيها الموجات الكهربائيه للدماغ. هادشي كيديرها الشخص في المنزل ديالو ولا في لو سونتر؟ كاين دو تيب، اون بو لو فير سوا على حسب الحاله، ça peut être fait soit à domicile soit dans le centre de sommeil على حسب الحاله الانسان. اذا كما قلت لك هذه الوظائف هي الموجات الكهربائيه للدماغ، حركه العينين، حركه العضلات. عندنا واحد الاله اللي هي تمشي تعبر لنا التنفس واش كاين ولا ما كاينش، تنعبروا شحال تيشخر الانسان في الليل، دقه القلب، حركه الساقين الى اخره. وهذو كلهم تيجعلونا نعرفوا واش كاين انقطاع التنفس ولا لا، واش ولي كان انقطاع التنفس واش حنا في حاله خفيفه ولا حاله كبيره مزمنه. الوغ دكتور العراقي، شنو هما لي كوز مثلا من غير البدانه، من غير لوبيزيتي ولا لا بريز دو بوا اكسيسيف، شنو هما les autres causes de l'apnée du sommeil? Est-ce que par exemple le tabagisme peut être une cause? Quels sont selon vous ce qui amène à ça? Alors le tabagisme, il participe au ronflement. Par contre, les causes principales des apnées du sommeil, c'est une obésité abdominale qui augmente le dépôt de graisse au niveau du pharynx. Aussi, on a un relâchement musculaire. Aussi, on peut avoir... Un relâchement musculaire dû à l'âge? Au niveau dû à l'âge, principalement. On peut les avoir avant, mais principalement, c'est avec l'âge. C'est un relâchement du tonus musculaire au niveau pharyngé. Mais bon, donc en fait, il n'y a pas seulement... ما كاينش سبب واحد. الإنسان كاين هو أغلبية الأحيان تكون الأسباب. إذا تكون يمكن بعض المرات كاين تراجع اللسان إلى الوراء كما قلت لك البدانه، ان غولاشمون ميسكولير، يمكن يكون تراجع الفك الفموي الى الوراء، يمكن يكون عندك لو كو كور اي لارج. هاد الاسباب كلهم يمكن على حسب الشخص يمكن تكون وحده جوج ثلاثه فيهم الى اخره. بعض المرات يكونوا اللوزتين كبار بزاف والهات يكون طويل، اذا على حسب الاشخاص. D'accord, mais qu'est-ce qui va faire que un jour ou l'autre ça va se déclencher? C'est-à-dire que la personne a vécu sans apnée du sommeil pendant son enfance, son adolescence, son jeune âge, et puis un jour, elle va commencer à faire de l'apnée du sommeil sans s'en rendre compte, bien sûr. Oui, mais les enfants peuvent les avoir. Si quelqu'un, par exemple, il a une rétrognathie, تراجع الفك الفموي إلى الوراء، يمكن يكون عنده انقطاع التنفس من الصغر ديالو. مثلا شي واحد اللي ما عندوش ويمكن له تيجي حيت مع الوقت مع لاج يمكن له السمنة، ويمكن له مع لاج كما قلت لك لو ريلاشمون ميسكولير او نيفو فارنج. دونك كل ما تنزادوا مع السن كل ما العضلات اللي عندنا في الحنجره ما تيبقاوش لو تونيش ديالهم ما تيبقاش شاد، تيوليو مرخيين وتيولي كيتشد. اذا voilà, هادو هما الاسباب اللي كاينين. D'accord, donc vous avez dit si il n'y a pas de prise en charge, il y a d'autres conséquences ça peut donner. Alors en lisant, en fait, d'abord juste un détail, en lisant de l'information autour de cette thématique, on parle pas de maladie mais on parle de syndrome d'apnée du sommeil. Le syndrome, parce qu'en fait, il y a beaucoup de... Ce n'est pas, en fait, quand on parle de syndrome, c'est qu'il y a beaucoup de choses qui ont la maladie. Il y a le ronflement, la fatigue, tout un cortège de symptômes.
D'accord, c'est pour ça qu'on parle de syndrome. D'accord. Exactement. Et donc, en fait, s'il n'y a pas de bonne prise en charge ou s'il n'y a pas de prise en charge tout court, ça peut se développer et donner d'autres problématiques. C'est des risques, comme je vous ai dit, c'est principalement des risques cardiovasculaires, hypertension artérielle, infarctus du myocarde, AVC, et ça c'est sur le long terme. Par contre, sur le court terme, c'est tous les risques d'accidents de travail et les accidents de voie publique liés à la fragmentation du sommeil et à la somnolence excessive. Parfait. Maintenant, alors, voilà. Oui, on va revenir juste à la prise en charge. Vous avez dit qu'il faut d'abord mesurer, voir à quel niveau d'apnée est la personne. Ensuite, qu'est-ce qui se passe? Alors, selon على حسب واش كاين بزاف انقطاع التنفس ولا لا، وعلى حسب المورفولوجيا تاع الانسان يمكننا نقترحوا انواع العلاج. اذا اللي كان شي واحد ما عندوش بزاف انقطاع التنفس وكانت المورفولوجيا ديالو بانه عنده الفك الفموي راجع الى الوراء، هناك تستعملوا بعض الاجهزه الفمويه التي تمنع الفك الفموي من الرجوع الى الوراء، سكون ابيل اون اورتيز دافونسي مونديبولير. اللي عنده شي واحد فمو راجع للور بحال واحد لاباري تدار في الفم، بحال ان اباري دونتير ان فيت. بحال c'est une orthèse, c'est un appareil dentaire. D'accord. Mais il est en siliconé qui permet une avancée de la mandibule. Mais il marche quand on est pas en sévère, c'est-à-dire léger ou modéré, avec un recul de la mâchoire vers l'arrière. Maintenant, on est aussi en léger et en modéré, où la personne عندها مثلا اللوزتين كبار بزاف ولها كبير، يمكننا نطلبوا من الويغيل باش يدير واحد العلاج اللي يحيد لي زاميغدال ويقبط لها ينقص منه شويه. مي هذا خصو يكون فاش نشوفوا الفم الانسان يكون عنده اللوزتين كبار. Sinon, ça ne marche pas. D'accord. Donc, on doit être déjà en léger ou modéré et avec de grandes amygdales. Maintenant, pour toutes les autres personnes, ça veut dire que les عندهم انقطاع التنفس sévère ou là اللي ما عندهمش واخا يكون léger ou modéré وما عندوش الفك الفموي راجع باللور وما كاينش اللوزتين كبار، هناك واحد الجهاز الضغط الهواء الموجد الذي يوفر الهواء بالضغط المناسب. C'est-à-dire ce qu'on appelle une CPAP ou pression positive continue. هي واحد لا ماشين اللي كنخصو ينعس بها الشخص اللي تيعطيه ماشي الاكسجين، تيعطيه الهواء افيك واحد الضغط الموجب باش ما تيخليش داك الانسداد يوقع في المسالك الهوائيه. وهذا الشيء كيبات به الواحد مثلا شحال الوقت؟ toute sa vie؟ Alors, à l'état actuel de la science, on va dire, c'est probablement toute la vie, sauf si la personne il est très obèse et il perd beaucoup de poids. On peut éventuellement arrêter le traitement ou passer sur un traitement moins contraignant. Mais parce que c'est contraignant quand même pour le sommeil. Alors c'est contraignant, on va dire au départ في الاول باش الانسان ما مولفش راه سي نورمال غيدير واحد الاله غيحس بها بالحق. فاش اللي يصبر شويه واحد سيمانه 10 ايام غيوقع واحد التعود. خصك تفهم بان الناس اللي عندهم انقطاع التنفس راه اللي كان عندهم اعراض وتيحسوا بان كان ذاك النوم شديد راه غير تيدير له تريتمون تيحس بحال اللي نقصي ليه 10 سنين ولا 15 عام من الحياه ديالو، تولي واحد الحيويه، يمكن له يمشي للعمل ديالو، اقل احتمال باش يمشي يدير ان اكسيدون، تيولي يمكن له عنده الحياه سوسيولوجيه. حيت في الاول اللي كان عنده انقطاع التنفس بزاف راه غير تيجلس مثلا يدخل المنزل ديالو، يمكن غير مع 6 7 العشيه يبدا يدي الناس. في حالين يدي الناس. هذا على المدى القصير. وعلى المدى الطويل ما نساوش المضاعفات اللي تيوقع في الشرايين، راه احتمال كبير باش يوقع ارتفاع الضغط الدموي وحادث دماغي اللي هو الشكل اللي هو يشكل خطوره كثيره، ولا شي سكته قلبيه الله يحفظ يوقع اون هيميبليجي الى اخره اللي كانت ان في سي. دونك هذا تنظن بانه العلاج هنايا مهم بالنسبه للانسان. Donc en fait la personne retrouve véritablement une vraie qualité de vie. Voilà, une amélioration très très nette de la qualité de vie, la somnolence disparaît, on se ressent plus de vitalité, plus jeune, on arrive à faire des choses qu'on ne faisait pas avant, on peut refaire du sport, on peut aller travailler toute la journée. Moi j'ai eu des gens qui m'ont dit ça m'a changé ma vie à 360 degrés. Et c'est une prise en charge voilà. qui est coûteuse? Alors actuellement, c'est coûteux, mais c'est pris en charge par les mutuelles. D'accord, c'est reconnu en fait. Les apnées du sommeil sont reconnues comme maladie. Oui, c'est repris, c'est indexé dans le livre d'assurance maladie obligatoire, c'est coté.
Et voilà. Donc, il n'y a aucun problème pour le remboursement. Parfait. Merci beaucoup, Dr Omar Al-Araqi. Vous êtes allergologue et somnologue. Merci pour ce point sur les apnées du sommeil. On peut vous réécouter dans quelques instants sur notre site médien.com. Au plaisir de vous retrouver une nouvelle fois pour une autre thématique.